گڑا رئیں شیخ حبیب کرا، چارے مارا مرچی کجا۔ اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب. ما انی نشتگی مسجد نبوی توکا، جامعہ طالباں گوں یک وشی گند و نندے مئے بیگا آیانی گوما۔ و پدا ما ایشی چہ رند رئیں جامعہ اسلامیہ مدینہ منورہ و شیخ عبداللہ بن عمر مئے گوما بی گوں۔ آئی ءَ جست کنیں کہ آئی ءَ چچو دیرے اے مدینہ منورہ اسلامیہ اے جامعہ توکا۔ شیخ تقریباً 2017 اتکگوں۔ ماشاءاللہ۔ 4، 5 سال ہونا خوش سلامتی۔ ما کلیہ شریعہ وانگا ہوں۔ اور سرا معہد اللغہ وانتا 2 سال تک۔ نو کلیہ شریعہ وانگا ہوں۔ کلیہ شریعہ تقریباً آخری سال انشاءاللہ۔ شاہ حجا ما فارغ ہوں خوش سلامتی۔ انشاءاللہ۔ اور باقی ما چامودا کراچی وانتا، جامعہ بکر اسلامیہ۔ اور دگہ الحمدللہ مئے جامعہ زبردست وانگ انت۔ اور تقریباً چار اسلامی فیکلٹی ہیں، کلیہ ہیں، کلیہ قرآن ہیں، کلیہ حدیث ہیں، کلیہ دعوہ اور کلیہ شریعہ۔ اور دگہ تقریباً چار یا پنچ دنیاوی مطلب فیکلٹی ہیں۔ اور سائنس ہیں اور علوم ہیں، باقی میڈیکل ہیں، انجینئرنگ ہیں۔ ماشاءاللہ، درو ہستن۔ جی ہاں، باقی لٹریچر، عربک لٹریچر، کلیہ لغہ، آ بھی ہستیں۔ وبأوقات سحور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. إذ بكى النبي يوما سمعا صوتا جهور، يا أبي كم روت عنك الليالي والعصور. مئے زیارہ جامعہ توکا سک وشا و ہمدا نندگا گوں شیخ سیف اللہ مارا یک سکے وشیں و سکے مفیدیں درسے ہم دات گوں، بیا کمو ہمائی ہم گوشداریں گوں۔ يا أساس الدين يا صرحنا يا صلب الصخور. شو چما شرتر زانے، انشاءاللہ درو شو یاد۔ علم ہما چیزیں کہ انچو کہ ابن قیم رحمۃ اللہ علیہ فرمائنی کہ آیا ہچ کس نہ گوشی کہ من نزاناں۔ یعنی علم ہنچی چیزے ہر کس گوشی من زاناں۔ یعنی تو ہر کسا جوز بکن تو ہچ نزان بلے گوشی من زبراں۔ پرچی کہ آ زان کہ علم یک شریں چیزے وتی نسبت ءَ کن، خرابیں چیزے وتی نسبت ءَ نہ کن۔ کس نہ گوشی من جاہلی آں، جاہل عیب ہے، جہالت۔ تو یہ عظیم ہے، یعنی علم ہے، و خاصتاً دین علم، شریعت علم۔ اور پدا شما یہ راہ ماشاءاللہ اتکگے انچو، یعنی ہزاراں کلومیٹر ادا۔ تحيا عالما حرا فخور. سل إماما عاش في العلم. جامعہ اسلامیہ ءِ تہا وانگ ءِ گونا اور دینی درس ءِ گونا اور ادا دگہ ایکٹیویٹی ہم ہستاں۔ فٹبال ءِ وڑے ایکٹیویٹی، فٹبال لیب کنا گراؤنڈ ہستے اور کراٹا وغیرہ انچیں ایکٹیویٹی ہم ہستاں گوں اے جامعہ ءِ تہا۔ صبرا حتى سموه الصبور. يخرج العلم بفأل مثل ريحان الزهور. صابرا في العلم صبرا حتى سموه الصبور. يخرج العلم بفأل مثل ريحان الزهور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم. ما شیخ عبداللہ اے ہم جست کو کہ اگاں یک مردمے بلوٹی کہ اے جامعہ ءِ توکا مدینہ منورہ اسلامیہ ءِ تہا اشی ءِ ایڈمیشن بہ بی و ادا بوانی، آئی ءِ طور طریقہ چی آں؟ كن كما تلك الصقور، كن إذا آئی شیخ ڈاکومنٹس وغیرہ درا آن لائن جمع بنتے ہیں۔ آن لائن، ہاں۔ جی ہاں، آئی مطلب کاغذانی ہما کہ ضرورت ہستے ہیں، آ لہتے مدرسہ ہیں کہ الحاق ہیں، جامعہ اسلامیہ ہمانی کاغذ مطلب ادا چلاں، ہمانی سند، اور باقی انٹر یک کتا چا اسکول مطلب انٹر کتا۔ یعنی کوالیفیکیشن ہمیں انٹر لوٹی؟ جی ہاں، انٹر لوٹی۔ اور آئی گو مطلب آئی پاسپورٹ اور پاسپورٹ سائز فوٹو، پشت سفید بھی، بغیر کلا، بغیر چشمہ، اور باقی دو تزکیہ، تزکیہ انچیں عالمانی بوان کہ آیاں ہمدا سعودیہ وانتا۔ جی ہاں۔ اور باقی یک میڈیکل سرٹیفکیٹ ہے، بلائیں میڈیکل سرٹیفکیٹ نا، مختصر کہ انچیں کہ ریشہ بیماری شی حساب کتاب نیست۔ اور باقی دگہ برتھ سرٹیفکیٹ ہیں، باقی کاغذ ہمیشہ اور کسے کہ مطلب انٹر ہے گا، گڑا این ترجمہ بھی لوٹی مطلب۔ باقی کاغذ ماغذ درا آن لائن جمع باں، جامعہ پدا اسلامیہ شر ویب سائٹ۔ امتحان وغیرہ چیزے ہستے، امتحان آیا آن لائن بی یا ادا کایا امتحان؟ امتحان ساری چونی ہمدا بوتگا، اے کورونا زمانگا آن لائن ہم ٹیسٹ کتے، بلے انو من کلا پدا تقریباً ہمدا بنتے ہیں۔ پدا ہمدا؟ ہمدا، جی ہو۔ ہمدا ترا امتحان ہے کہ نو یعنی وہدے آن لائن کہ اپلائی کنا، اشانی چے قبول باں، ادا کایا؟ جی ہو، قبول کے باں، گڑا ادا کایا، پدا ادا گڑا آئینا امتحان کی۔ اور امتحان پدا، آئی امتحان گی پدا چاری کیا، مطلب چنچو آئی را علم ہست، ہما مطابق پدا ہما کلیہ را آئی مطلب لینگویج ہستے، ہما لینگویج چنا را معہد را دنتے۔ اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. سل إماما عاش في العلم دهورا ودهور، يطلب العلم ببذل حتى ضمته البحور. سل إماما عاش في انی ما شپ 12 بجے گنوکانی ڈولا مدینہ ترگا ہیں۔ صبور، يخرج العلم بفأل مثل ريحان الزهور. صابرا في العلم صبرا حتى سموه الصبور. يخرج العلم بفأل مثل ريحان الزهور. اطلب العلم أخي. انی ما در اتکگی جامعہ زیارہ او مئے گونا شیخ حنظلہ موجود ہیں گو۔ شیخ تو وتی بارے ءَ کمو چیزے مارا گوش کو یا پری۔ ما حنظلہ اوں، حنظلہ محمد یونس البلوشی، اور کلیہ قرآن ماجستیر وانگا اوں۔ ماشاءاللہ۔ مدینہ منورہ جامعہ اسلامیہ۔ بارک اللہ فیکم۔ الحضور، كن رفيقا، كن عظيما، كن كما تلك الصقور. راقيا بالعلم نحو النجم مزدان شكور، رافضا كل التدني، رافضا نفس الغرور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. ابن مسعود فقيه عالم أحيا القفور، فإذا أعطاك رأيا كان سهما في النحور. ابن مسعود فقيه اے یک عظیمیں جامعہ اے۔ تو ما لوٹاں بلوچ قوم را ایشی نیمگا دعوت دیں کہ بیایاں، بہر بزوراں، واناں، دینی علم، دنیائی علم دوئیں حاصل بکناں۔ اور دنیا ہم زورگی، باقی اے جامعہ توکا کہ ہستیں دینی اور دنیائی دوئیں۔ جی، جی، ما 2007، 2008 ہما ٹائم خلاص کو، دیکھ پورا ما اتکیں، 5 سال تقریباً ہمے جاگہ ما علم ونتا، در برتا۔ اللہ تعالی مہربانی، فضل کرما چے مرچی کہ من دیم باز سک باز وش بیتا۔ ہما وتی جاگہ، ہما نشتگیں، ہما ہاسٹل اور ہما جاگہ کہ ما تعلیم حاصل کتا، کلاس وتی، اور دیتا من باز باز محسوس بی، یعنی وشی، مسرت کہ اے جاگہ ما ونتا، اے جاگہ ہستاں، اے جاگہ آباد، اللہ آباد بکناں۔ به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. إذ بكى النبي يوما سمعا صوتا جهور، يا أبي كم روت عنك الليالي والعصور. إذ بكى النبي يوما سمعا صوتا جهور، يا أبي كم دماغی سکونیت است کہ دین و دنیا دوئیں نظامات ہستاں اور است کہ امن ہے، پولیس، تاکہ طالبانی واسطہ مسئلہ مسائل موجود اور اللہ تعالی نیکی بدا، سائیکلنگ اور کراٹہ سکھگ، ما بلوچی کراٹہ گوشے، انگلش ما چی گوشنتے۔ بعض چیزی وجہ ما باز دیت، ما باز خوشی بیت، وتی بلوچی طالب علم دیتا، ما دا اللہ شان کامیاب بکن۔ اور مئے قوم چشم و چراغاں، اللہ شانی فہم توکا برکت مان بکن۔ آمین۔ صحت و عافیت بدن۔ آمین۔ تاکہ مئے اندگہ نسل کے وقت دیمے کہ آہانی واسطہ ہم یک راہی پہ بی، انسٹیٹیوٹ توکا آئے گے، وانگے، تاکہ آہانی رہبری بکنن۔ اور دومی ایسے کہ مئے قوم بلوچ چہ شرک و بدعت و رسوائیاں چی ہوں بہ بچی۔ بہ بچی، اے مزنیں چیز۔ پرچا کہ استے کہ اے عالمانی کار ہیں کہ آہاں چیزاں سوج و سر بکناں، جب تک عالم کہ اے چیزاں، مئے جوان طبقہ اے چیزاں مسکی و وتی قوما در مبرائینی و مسکارینی، آ پدا گمراہی طرف رو۔ باز وش بیت مارا۔ جزاک اللہ۔ بذل حتى ضمته البحور. سل إماما عاش في العلم دهورا ودهور، يطلب العلم ببذل حتى ضمته البحور. صابرا في العلم صبرا حتى سموه الصبور، يخرج العلم بفأل مثل ريحان الزهور. صابرا في العلم صبرا حتى اور باقی تقریباً 108، 110 ہمینچو ملک اسٹوڈنٹ دا وانگا۔ مختلف ماشاءاللہ، ملکاں چی۔ مختلف ملکاں جی، مختلف ملکاں چی۔ اکثریت مطلب افریقہ، پاکستان، امریکہ، چائنا، یو کے، دراں اکثریت ملکاں چی، دنیا گیشتر ملکاں ہستن دا وانگا۔ سبحان اللہ۔ اور باقی اسٹوڈنٹ تعداد تقریباً 25,000 بگر تا 30 ہمیں درمیان تقریباً اسٹوڈنٹ تعداد ہیں۔ الحمدللہ۔ سموك اسما لا تكن مثل الحضور، كن رفيقا كن عظيما كن كما تلك الصقور. راقيا بالعلم نحو النجم مزدان شكور، رافضا كل التدني رافضا نفس الغرور. اطلب العلم أخي فهو درب. اولی گپ ایش انت کہ من باز وشی بیت کہ من دیت باز بلوچ ہمدا وانگا انت، دین تعلیم حاصل کنگا انت۔ پرچا کہ انچو کہ مئے برات ءَ گوشتگ ءَ واجہ جہانزیب ءَ کہ اے مئے ملک ءِ باندات انت و بے دین ءِ علم ءَ مردم تہاری ءِ توکا انت، مردم کور انت پورا۔ و ہمے مئے چراگ انت، انشاءاللہ مئے باندات ءَ ہمے روژنا کناں۔ یک بلاہیں مزنیں گپے۔ من باز وش بیتاں کہ من وتی بلوچ برات دیتاں ادا وانگا آں۔ و امید کناں کہ دگہ برات ہم اشان توکا یعنی اے گیشتر باں۔ رغبت پیدا بہ بی۔ جی، او گیشتر مارا ضرورت ہے، ہمینچو گیشتر باں شرتر ہیں۔ و دومی ہما کہ تو گپ کتگا کہ دینی و دنیاوی تعلیم ہے۔ و بایدیں مئے برات دینی تعلیم گوما دنیاوی تعلیم ہم بزیراں، پرچا کہ اللہ سبحانہ و تعالی مارا اے دنیا پیدا کتا، دنیا پیدا کتگی تاکہ ہمیں دینی تعلیم ما دنیا اپلائی بکنیں۔ ایوکا اے نہیں کہ دینی تعلیم ما زیریں و دنیا بارے ما ہچ نہ زانیں۔ ساهرا بالليل علم وبأوقات سحور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به دنیا علم زیرگ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ علم زیرگ ہرچ مسلمان سرا فرض ہے، علم زیرگ۔ و دگہ یک جاگہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ ہما مردم کہ علم راہ روگا ہیں، انچوشی کہ بزاں جنت راہ روگا ہیں۔ و آئی واسطہ دنیا تمام مخلوقات ای مردم واسطہ نیک دعا کنا، حتیٰ کہ دریائے توکے ماہیگ ہم اشی واسطہ نیک دعا کنا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ ہما مردم کہ علم واسطہ رو، علم زیرگا رو، سفر کن یا کہ علم واسطہ رو ہر جاگہ، فرشتہ کہ ملائکہ آں، آ آئی واسطہ کہ استے وتی بانزلا پچ کنا۔ نی باز سکے ضروری و وشیں یک سفری ہمیں جامعہ توکا منی جندا بازیں چیز دربو، اے سنگتن چے، براتن چے و مشایخن چے و جاگہ ما دیتاں، باز منی جندا ہم حب بیتی چیزے کہ ما ہم کاش تمنا کو ما کہ ما ہم اے براتانی گونا اور بیتے ہمدا وانگا و چیزا۔ اللہ اشانا ہم توفیق بداں۔ تحيا عالما حرا فخور. سل إماما عاش في العلم دهورا ودهور، يطلب العلم ببذل حتى ضمته البحور. سل إماما عاش في العلم دهورا ودهور، يطلب العلم ببذل حتى ضمته البحور.